آہدن، بابا پار ڄلسوں تاں امڑی نی لبھݨا، اتھ کھڑسوں تے امڑی نی لبھݨا، نہ اتھ قرار اے، نہ پار بہار اے، سڄݨیں دے بغیر دلڑی بے قرار اے۔ پر میں نے سچ آہدو میݙے ٻچے، پر بلا ساکوں اتھ چا نیوو، جتھ ہوون سارے انے۔ نہ کوئی ساݙی ذات سنڄاݨے، نہ کوئی ساکوں منے۔ پتر، اݨ سونہے ملک جو ڄلسوں، اے شریکیاں آلے طعنے کنوں تاں بچ ویسوں۔ نہ تاں آکھسن جے کوڑیج تے آئیں تاں ہݨ بی بی کتھاں ہے؟ حالانکہ جیڑھا مسلمان ہے، اوندا ایہو عین ایمان ہے جو نبی والیں کوں ہر دم امان ہے۔ اللہ خود انہیں دی عزت دا نگہبان ہے، پر او کݙݨ منݨے جیڑھا دھر دا بے ایمان ہے۔ ودن نہ بی بی عائشہ سیݨ دے شان اچ ٻولݨ آلے۔ آوے ٻیڑی والا ساکوں پار پڄا۔ اوں آکھے، سوہݨا، ٻیڑی کنارے نہیں لڳ سڳدی، ہے پاݨی چھوٹا ہے تیز۔ تساں ٻچے کوں مونڈھے تے چا تے پاݨی جھاڳ آؤ، میں کرایہ وی نہ گھنساں تے مفت چئی ڄلساں۔ ہݨ سرکار یونس سئیں وݙے پتر کوں دریا دی کندھی کھڑیندن، چھوٹے کوں مونڈھے چا تے ویندن۔